نامەیەکی دیاری دەبێت خدا دەخوازێ نامەیەکێ بدێتە لەسەر vê namê ژیانێکە پیرۆز ژیانێکە گەشتی کامل ژیانێکە li gor daxwaziya wî di ava wî خدا dixwazê bi rastî jiyan ji bo te hebe Îsa Mesîh di İncîla Yuhena de beşa dehan û ayeta deha van gotina dibêje diz tenê ji bo diziyê kuştinê û helakkirinê diz ji bo çi tê diz tenê ji bo diziyê ji bo kuştinê û ji bo helakkirinê lê Îsa li vir ferqiyek diçe li vir tiştekî nû dide dibê diz ji bo van tişta tê lê ez Îsa ser xwe dibêje lê ez hatima ji bo ku ji wan re kîne zarokên wî ji bo ku ji wan re jiyan hebe û ji wan re ya herî çêtir hebe yani xweda ne tenê hatiye ji bo got jiyanekê bide lê benê xweda hatiye da got mebesta xwe ya herî qenc bidête qasdehu el afdal xweda hatiye dixwazê di jiyana te de çêbû mebesta wî ya herî çêtir ji bo te hebe xweda qebûl nake ku zarokên wî tenê jiyanekê derbas bin jiyanekê weke jiyana her mirovekî weke jiyana van kesê di dinyayê na xweda dixwazê zarokên wî jiyana we hebe û jiyaneke çêtir mebesta Xwedê daxwaziya Xwedê ew plana ku xweda ji bo te çêkiriye xweda dixwazê tu di wê planê de bî tu di wê xetetê de bî tu di wê daxwaziyê de bî tu di wê li ser wêrekê jiyana xwe derbas bikî dest pê dike dibêje diz tenê ji bo diziyê kuştinê û helakkirinê tê diz kî ye diz îblîs vî dizî çi kir vî dizê hanê ji mirovan ji mirovatiyê ji hemû zarok hemû we kesê ku Xwedê wa xweliqand vî dizî çi ji wan dizî vî dizî hemû tiştê ku karî bû ji wan bidizî ew î dizî hemû tiştê ku bi dest wî ket ji wan dizî aştiya wan ji wan dizî ew têkiliya pîroz a di navbera wan û Xwedê de wî dizê hanê ji wan dizî aştiya wa dizî ew xweşiya ku tê dibûn di destpêka ku Xwedê wan xweliqand ew xweşiya hanê wî dizî ji wan revand ji wan dizî vî dizê hanê hemû tiştê ku karî bû ji wan bidizê wî teqsîr nekir wî destê xwe avêt hemû tiştê ku karî bû ji wan bidizê û bi rastî ne tenê diz yani vî dizê hanê diziya xwe ne tenê bi aqilê xwe kir ne tenê bi zanîna xwe kir lê belê mirovan bi xwe pir rêdanê de da ku karî bê diziya xwe bikê ji nav wan ev kesê hanê ê ku diziya xwe ji van mirova kir hemû tiştê ku Xweda dixwest di jiyana wan de hebe hemû pîrozbahiyan Xweda mebesta Xweda niya herî çêtir ku Xweda dixwest di jiyana van mirovan de hebe îblîs ji nav van mirova dizî ji dilê wan dizî ji fikrê wan dizî hemû tiştê ku destî wî digihayê de wî ji nav wan dizî lê Xwedan Îsa Mesîh bi mirina xwe li ser xaçê û vejîna xwe ji nav meriyan wî di tişt kir bi mirina xwe û bi vejîna xwe Xwedan ew têkiliya ku îblîs ji mirovan dizî ew têkiliya ku di navbera wî û mirovan de bû û îblîs hat ew têkilî ew elaqet dizî Xwedan bi mirin û vejîna xwe hişt ku dîsa hebe ew kesê ku baweriya xwe bi Îsa Mesîh bîne ew kesê hanê dikarî biftilê wê têkiliya hanê dikarî wê têkiliya hanê vegerîne dikarî ji nû re vegerê têkiliyeke pîroz di navbera wî û Xweda de hebe bi mirin û vejîna xwe Îsa Mesîh ev tişt hişt ku mumkin bê em karin îda vegerînin em karin vê têkiliya ku îblîs dizî em karin careke din vegerînin îcar heye mumkin e ew kesê ê ku Xwedan Îsa Mesîh wek Xwedakî ji bo jiyana xwe qebûl dike ew kesê ê ku karê Îsa Mesîh li ser xaçê kir û vejîna wî ji nav miriya qebûl bike wek ku ew mir û ji nav miriyan rabû ew mirovê hanê dikarî biftilê wê têkiliya ku îblîs ji nav îblîs jê dizî ew têkiliya di navbera wî û Xwedê de
عاد دياجي خدان بمرنو وجينا خا او ما بستا هری چیتر یا گو خدا دخوازی دی جیانا مروفان دبی او ما بستا هانه دیسا هشت گو ممکن بی هشت گو او کسی کو ایسا قبول کرنه دی جیانا خدا دکارن ما بستا خوده قصدا خوده دا خوازی خوده یا هری چیتر جبو جیانا خوا بستینه کارن بجین کارن ببینن دی جیانا خدا کی جان مروف نه اینا باورمند مروفین باورمند دکارن وی ما بستا هاني خدي جبوان ما بستا هري چيتر خدان عيسى مسيح دبي نتني جبو جيان جبو هبي لبلي تواهي جياني تواهي جياني خدان دخوازي بديتا خدا دخوازي قصدا خويا هري چيتر جبوتا توي قصدي ببيني توي ما بستي ببيني توي ما بستي دجيانا خدا تببيني وتلقور وي ما بستا خدي دجيانا خا درباز بكم قالك مروف هنا باوريا خب عيسى مسيح آنينا قال لك مروف دنياي تفيدا هجمارا وان مروفي كو باوريا خب عيسى مسيح آنينا برن ليه او كسي ايكو مروف دكاري جوارا بيجي شاگرتي عيسى مسيح كيمن او كسي ايكو ويبرياري دستينن كو دم بستا خدايا هري چيتر دا جبو جيانا وا بجين او مروفي هاني پر كيمن مخابن او مروفي هاني پر كيمن او کسی گو دخوازن جیانا خوا نل گور دا خوازیا دنیای نل گور فکر دنیای نل گور بنگها دنیای جیان بکن او کسی هانی کیمن جبرکو هگر تدخوازی نل گور دنیای بجی گرک تو بریاره که بستینی گرک تو قرار که بستینی گرک تو بریاره بستینی ازی لگور دا خوازیا خودی لگور ما بستا خودی ازی جیانا خوا در باز بکن نلگور بنگها دنیای نلگور فکر دنیای جبر ویکی باورمند پرن لی شاگرد کیمن کسی ایگو دم بستا خودی ده جیان دکن کیمن چما جبر نه سانا بریارکا زحمتا نه سانا لوی داری پرسک های گرک امش خو بکن چاوا ازی قریبم دم بستا خدانیا هری چیتر دا جبو من چاوازی قریبم دوی ما بستی دا بجی چاوازی قریبم ما بستا خدانیا هری چیتر قصدا خدانیا هری چیتر جبو جیانا خوا از بستینم ازی چاوا قریبم ازی شکو داری بستینم ازی چبکم حیا از قریبم بستینم اینا چوی هفتیا گو درباس بو دا نامه خدای جمرا جنامه رومیان بشا 12 آیتا یکی مدخوند والفيدري بولس دقوت جركا هون بدنا خا مينا قربانك زندي دياري خدي بكن تمام دكي دا آياتا دا ديان دا وجمرا تشتكي نود بيجين امر دا امران دا ديما دا آياتا دا ديان دا دا امران دا ديما بولس فان قوتنا دا بيجين الجور في دنياي نكن الجور في دنياي نجين الجور في دنياي نفكرن الجور في دنياي كار نكن الجور في دنياي برياري ندن بولس في امري ددي الجور دنياي نكن امري دديا لي بلي بنوبونا هشي خوا ورن جوهرتن الجور دنياي نكن نخو ام تشبكن بنوبونا هشي خوا بتجديد اذهانكم بنوبونا هشي خوا ورن جوهرتن ده امرال في دري دديما جبو تشوفان امرا دديما هجر ام اياتي تمام بكن تيد بيجي دبي الجور لبلي بنوبونا هشي خوا ورن جوهرتن داكو هون بزانبن فيانا خدي يا قنج مقبول وبيكي ماسي چيا نحو ما بستك خدا هيا فيانك خدا هيا إرادة الله جبو ما هيا قصدك خدا جبو جيانا ما هيا دبي جي اف ما بستا هاني اف فيانا هاني چاوايا دبي يا قنج ومقبول وبيكي ماسي قنجة مقبولة وكاملة قهشتية بيكي ماسية جبو ما اف فيانا هاني اف ما بس جبو ما خدا جبو ما دانية خدا جبو ما تشكريا خدا جبو ما پیدا كريا جرك امتي دا بجين نجبو مروفي نباورمن لبالي جبو وان مروفي باورمن جبو وان مروفي كو دل دانا خدان عيسى مسيح خدا دخوازي ايرو تشتكي قلكي جرين قلكي مهم بديتا نتني جركت باوري خب إصابيني باوري نتني قوتنك باوري جيانك جركت درباز بك باوري بريارن قرارن
باوری نوبونا هشیتیا باوری گو تنل گور دنیای بکی باوری گو تل گور دا خوازی خدا بکی نل گور دا خوازی خوا و نل گور بنگها دنیای تبکی نل گور بنگها دنیای تبجی لبلی الگور دا خوازی خدا تبجی تا هشیتا فکرتا گرک نوک ای بری بی گرک نوک ای کفن بی و دمات نباورمند لبلی گرکا هشیتا پشتی باوریه گرکا نوب بی نوب بی لسر چه بنگهی لگور چه بینو کرن لگور گوتنا خودی دمات گوتنا خودی دخوینه تی دا خوازی خودی فهم بکی تی امر خدا ببینی تی گوتنا خدا تی دا خوازی خدا تی مبستا خدا ویانا خدا جبو خوا تی دا ببینی خدا هر تشت جبوتا دیار کریه واضح کریه دایتا هر تشت دناف دستی تدیا لگور في دنیای نکن لبلی بنوبونا هشی خوا ورن گوهرتن ده امر هنا امر یکی لگور في دنیای نکن لگور في دنیای نکن هگر ام به رنگك يدن في آياتا هاني ام بيجن ام كارن بفي رنگي بيجن يعني خدا دو خوازيج مرة بيجي نما بهيلن نما ريبدن دنياي نما ريبدن ضغطا دنياي إشكين دنياي بنقها دنياي نظاما دنياي كو تأثيري الوبكي وبهيلي كو هون بين جوهرتن لغورغو أو دخوازي نما ريبدن دنياي نما ريبدن فكري دنياي نما ريبدن بنقهين دنياي مبادئ دنياي كو بهيلي هون بين جوهرتن ليوك أو دخوازي نوك جو خدا دخوازي افقو تنج بو مروفي باورمندا تنكارج اي نباورمندرا بيجي لغور دنياي جيان نكا ما او بخد دنياي ده مش خود دنياي ده مش خو هجر ند دنياي ده هجر نلغور دنياي جيان بكي نخو مروفكي يبي باورمند ان يب ايسا ربي ان جيب دنياي ربي بابليس ربي يعني يكي سياتنه انت بخدي ربي ان جيت بابليس ربي انت تصفى خدي ده انت تصفى ابليس ده فاش برفيكي ام نكارنج مروفكي نباور مندر بيجن لغور مبادئ دنياي جيانك الغور بنجهين دنياي جيانك لبليج مروفي باور مندر تيغوت لغور دنياي نكا ري ندا دنياي كو فكرتا لغور خب جوهريني برياري انت لغور خوشي بكي جياناتا لغور خو افا بكي ري نما ري بدا دنياي برجع رامد بيجن لدنيا جيان قال لك زورة جيان زحمتها جيان قرانة مسؤوليات قرانة بربرسياريات الدنيا ده قرانة ايه راستا قرانة لها قرت مروفك باور من بي ماش خطي نبدا رفتين خا جيانا خبكي نب امكانياتي خطي جيانا خبكي خدا رح يخوي بيروز دايت رح يخوي بيروز شانديه دا قود دليتا دبي دا قو هيزا كي بديتا بوي هيزا هاني تجيانا خا لغور دا خوازياوي درباس ما خدا بخود دزاني تنكاري دا خوازياوي تني بدرفتا خو بامكانياتا خو بهيزا خو تنكاري دا خوازيا خدي جيان بك جبر فيك يوي روح يخوي بيروز داتا الجور دنياي نكا يعني دخوازيش مرة بيجي قركت نتفلي دنياي بي فكرتا نتفلي فكري دنياي بي برياري انت دخوازي انت ارمان جيتا اهدافي تا قرك نلجور دخوازيا دنياي بي قرك الجور دخوازيا خدي بي قركا تخوش دنياي قد كربي بولس دبيجي از جبو دنياي خاج كريمه ودنيا جبو من هاتي خاج كرن يعني هجر دنيا لبولس بقري بولس هاتي خاج كرن مريا بولس تنه وهجر بولس لدنيا بقري دبيج دنيا جبو من هاتي كشتن هاتي خاج كرن دنيا جبو من تنه يعني فكري دنياي بنجهين دنياي مبادئ دنياي دا خوازي شهوات دنياي دا خوازين دنياي كو تشتي دنياي دا خوازي كو تيكي فكرته دا بولس بيجي او جبو من تنه هاتي خاج كرن مريا واجي جبو دنياي هجر لمن بقري تجاري من نابيني امري هجر ام بخوين دنامايا يوحنا دا يا كمين بشاد دي آيات 15 و 16 لفيدري تشتكي قالكي جرين قالكي مهم جبو دنياي جمرد بيجي جو دنياي حزمكن ودتشتي جتشتي دنياي رجي حزمكن نج دنياي ونجي تشتي دنياي دا هجر كسك جو دنياي حزبكي ناخو حسكرنا باف دويدتنا
چونکی هەموو تشتێ دنیاەدا شەهوەتا بەدەنەیە، شەهوەتا چاوانە، حەزکردنا دەوڵەمەندیەیە. بالا خۆ بدی دەوڵەمەندی نەگونەها، لێ هەگەر تش دەوڵەمەندی حەز دکێ و تە هەموو تااقەتا خۆ هەموو دەما خۆ هەموو هێزا خۆ تددێ ji بۆ دەوڵەمەندی ئەو گونەهی دوور دێ، گونەه دوور دێ. دنیا دەخوازێ vêtێکê fikrê da ji bedena xwe hez bike bêtir ji her tiştî û bi çavê xwe li her tiştê di dinyayê de mêzîne û jê hez bike û bi hemû derfeta xwe û bi hemû hêza xwe bigere got wan tiştê xweşî di dinyayê de ji xwe re bînê û ji dewlemendiyê hez bike, bişoxile, kar bike, roj 24 saatin 25 saeta kar bike, xew meke, rehetiyê nedaxwe. û aniha tişkî ji kîja mirovî ji me pirs bikê, dixêre te di dewama kar dike. Êştere bêje te nizanê dinya çawa ye, zehmet e dinya, peretinene û mes'ûliyete û zarokin û rast e. Xwedê wa zanê, Xwedê zanê bê çi di jiyana te de heye. Xwedê zanê zarokê te hene, berpirsyariyek di jiyana te de heye, mes'ûliyetek di jiyana te de heye, mes'ûliyetek di sukra te de heye. Xweda van tişta teva dizanê, bawer bike dizanê. Ji ber vê Xweda dibêje dibê bi sibe mefikirin. Xema sibe ji sibe re bihêlin. Bi îro bifikirin, besa xema di îro de. Xema îro tenê bikişîne, xema sibe ji sibe re bihêle. Sibe bihêle, sibe bihêle ji bo sibe. Xweda dibêje dibê li teyrê ezmana binerin. Ne kar dikin, ne dirûnê tişkî nake. Bavê dibê bavê we ezmana. Bala xwe bidinê. Nabê bavê we, dibê bavê we. Bavê we yani ne bavê we ye. Bavê we ye. Çi dikî bavê we? Qûtê wayê roj bi roj didê we. Ma heger bavê we qûtê wan teyra, bavê we ye, qûtê wan teyra roj bi roj didê we. û nahêlê goş birçîna bimirin, ma yê çawa bihêlê zarokê wî ji birçîna bimirin. û dibê li waswîsena binirin. Dibê heta Pêxember Suleyman bi hemû rûmeta xwe de jî wek xweşikbûna waswîsena ewî xwe nekir. Ev giyayê ê ku îro hişîne û siba yê hişk bibe û bibêj agir re. Xweda wê ihtimamê dideyî de. Ma yê çawa ihtimamê nedê we? Ma yê çawa hemû tiştî ne? Bala xwe bidin Xweda kitêba pîroz çi dibêje? Dibê Bulus dibêje. Dibê heger bavê me ezmana, lawê xwe dame. Lawê xwe. Heger bavê te ezmana lawê xwe data. Wî ji ber te negirt. Lawê xwe data. Ji bo te kir qurban. Ma wê çawa bi wî re hemû tiştên din jî nedê we. Pê difikirin? Heger bavê me ezmana lawê xwe ji ber me negirt, ji bo me kir qurban. Ma yê çawa bi wî re, bi lawê xwe re hemû tiştên din jî nedê te. Helbet, yê bavê ezmana madem lawê xwe ji bo te kir qurban, naxwe hew qeysî tu li ber wî hêjayî. Hew qeysî Xweda ji te hez dike. Hew qeysî Xweda xema te dikişîne. Yê her tiştî pê re bidê te. Dibê xemê nexwin, hûn ê sibe çil xwekin û çi bixwin. Xema van tişta nexwin. Ew mirovê nebawermend xema wan tişta dixwin. Ew mirovê ê ku bêbavin, yani bavê we ezmana tune. Ew kesê ku bêxweda ne. Ew kes bi xwarin û vexwarin û kincab difikirin. Hûn mirovên bawermend. Ew bavê ku lawê xwe ji bo we kir qurban. Hûn xema xwarin û vexwarin û xwekirinê xema wan nekişînin. Daxwaziya Xwedan. Destpêkê bi daxwaziya Xwedan meşğûl bin. Destpêkê bi daxwaziya Xweda bifikirin. Destpêkê daxwaziya Xweda bixwazin û ev tiştê din yê tev ji bo we neyê hebin. Dibê yê ji bo we zêde bibin. Bala xwe didin dibê çi? Yani madem tu bawermendî ew tiştê ji bo te hebin. Lê dema ku tu bi daxwaziya Xweda meşğûl bê, tu bi çêkirina daxwaziya Xweda meşğûl bê, ew tiştê hanê xwarin û vexwarin û xwekirin ew yê ji bo te zêde bibin. Meşğûl be got tu daxwaziya Xwedê çê bikê. Meşğûl be got tu di mebesta Xwedê yê herî çêtir de jiyan bikê, tu tê de bê. Bi wê meşğûl be. Meşğûl be bi wan tiştê ku îblîs ji te re vandin. Tu wa vegerînî. Bi wan meşğûl be. Ne meşğûl be ku tê çi bixwê û tê çi vexwê û tê çi li xwe bikê. Ez nabêjim kar neke.
از ناب خدا نابیجی کار نکه، خدا نابیجی برا کاری کیتا د دنیای ده تنبی، البته خدا دو بیجی کار بکه، لی هر تشتکی حقیقی بیدیده، هر تشتکی ما فی حقیقی بیدیده. زانی بتیل سر چه ترکیز بکه؟ اف امری ایه که امری دیان دو بیجی دو بی بنوبونا هشی خوا بین گوهرتن، بنوبونا هشی خوا بین گوهرتن. اگر ام برنگ کیدن في آیتا هانه ام بیجن آنجی وی پارچه هانه وی امری هانه ام بیجن بولس دخوازی بگهینه ما گوتنا خدای دخوازی وی تشتی گله کی گرینگ دخوازی بگهینه ما دبیجی ریبدن خدان در فتح بدن خدان اسمحوا لله ریبدن خدان کو فکری و جهندر ده بگوهرینه فکری و بگوهرینه و کاری و تکلین و کارین گهون دجیانا خودت کن سلوککم ریبدن خدان فکری و بگوهرینه و کارین وجی بگوهرینه چاوی خدا وانتشتا بگوهرینه خدا نتنه یعنی خدا بتانا خانی کاری گرک تو ریبدی خدا گرک توش خدا را بیجی کرم بکه یا خدا از دخوازم بگوهر از دخوازم تو من بگوهرینه نلگور دا خوازیا من نلگور دا خوازیا دنیای نلگور دا خوازیا خوا بنوبونا هشی خوا بفکرن ریبدن خدا کو فکری و بتمامتی بگوهرینه کارین و سلوکی و بتمامتی بگوهرینه بچرنگی دما کوته در فتح بده خدان و تجیر بیجی کرم بکه یا خدان از به همو دلی خوا اشترد بیجم گوته هر تشتی د فکر خدا د فکر مده و هر تشتی د کارین مده د بگوهرینه خدای بگوهرینه چاوای بگوهرینه برحی پیروز ایکو کتیه دلیت ده به هزا رحی پیروز ایگو خدا کریه دلیت ده به هزا رحی پیروز خدای فکرته و کارین تجی یه بگوهرینه بی بفکر ایرو چی او تشتی هانه ایگو گل کی فکرته بریا چی او تشتی ایگو گل کی تپی مشغولی دنیا تا تگوهرینه تب دنیای مشغولی لی گوتنا خودی تا تگوهرینه تب گوتنا خودی مشغولی یعنی بکورتی اگر ام بیجن تچ دخوی تاوی تش دنیای دخوی تلگور دنیای تمروفه کی جوان مروفه دنیای تش گوتنا خودی دخوی نخوات شاگرت خدا عیسی مسیحی اگر تش دنیای دخوی نخوا جیانا تیلگور فکرو بنگهین دنیای بی تش گوتنا خودی دخوی شاگرت خدای جیانا تیلگور فکرو دا خوازیا خدا و بنگها خدا یه بی آوا کرن لگور وی تشتیهن ده انجیل متى ده بشا چارا و آیتا چارا خدا عیسی مسیح جی ابلیس را اف گوتن گوت ابلیس جی را گوت اگر تو کری خدایی جی کفر را بجا بلا ببینان عیسی لی وگران دو گوت نویسان دیا نتنه مروف نتنه بنان دجی لی بلی به هر گوتنه که کجده خدا دردکه جیانا تا یه جیانا که گهشتی بی کامل بی کماسی بی دما گوتش گوتنا خودی بخوی و تفخوی دما کوته براستی بنوبونا هشی خوا تبی گوهرتن یعنی گو امبیجن تبی گوهرتن بنوبونا هشی خوا اف کارکی بردوامیه پر جارا امد بیجن یلا یا خدا فازی آنها بریاری بدم قراری بدم از دوی کاری هانی دا الگورتا بکم و تتسکنی تلبندت سکنی که از نهاتم گوهرتن تبوی رنگینای گوهرتن دما دو بیجه بنوبونا هشی خوا بین گوهرتن ورن گوهرتن اف تشتکی بردوامیه ایرو و صبا و دصب ده همو کارین تدا ده همو روژین تدا ده همو دما تدا ده همو تشتین کوتین دجیانا تدا همو او مواقف گو دکوین جیانا تدا گرکا توی بریاری بده گوته بنوبونا هشی خوا دل گور دا خوا گور گوتنا خواده تکار بکی و تجیان بکی برویه که نوبونا هشیتا کارکی بردوامیه نه کاری ایجارکیه کاری روزانه عمل يومي عملية مستمرة يومية هروج تي گوهرتنا نوبونا هشيتا كاركي كوبرحي بيروز وببريارة تا تيكرن رحي بيروز بهيزا رحي بيروز اري راستا لدما قوتا سينور جرحي بيروز رفدكي
تجرحي بيروز رد بيجي أري كرم بك جيانا من تف برا الجور دا خوازي برا تري بري جيانا من بي بفيرنجي هاني راستا تبنوبونا هشي خوا بيجوهرتن تبنوبونا هشي خوا بجوهرتن خدان إيسا قال لك يدخوازي ويتي كليا كو إبليس دزي تي كليا دناف برا تويدا وإبليس دزي خدان قال لك يدخوازي ويتي كليا فقريني خدان جبرگو باوکی هجایا شوانکی قنجا خدان تجاری نخوازی زاروکی نوی به شوان بن خدان نخوازی جیانا تد تاریه دبه مرخا گو مگوت جینا من یاوک ایواری تا هی خدان تا برح خوی پیروز تا رونی کر و تکر وک شمالی اف دا خوازی خدایا اف مبستا خدان یا هری چه ترش بوتا جیانا تی تاری رونی بکه تشتاری بین روناهیه خدان دخوازی جی کو همو تشتی کوش بوتا اماده کریه او جیانا هری چیتر دخوازی او یا هری چیتر مبستا خدان یا هری چیتر جبوتا یا گو باوی تا شوانی تشتر اماده کریه خدا دخوازی تبستینی خدا جبوتا دانیه خدا جبوتا پیدا کریه خدا دخوازی تبستی تدستی خدریج بکی و تبستینی خدا دخوازی جبوتا بی خدا دخوازی تدوی مبستی ده دوی خوشیه ده دوی شاهیه ده جیانا خوا بردوام بکی قصد خودی جگوهرتن اما يعني دما خدان بان مدكي دما خدان في دعوت اجمرا دشيني كو ام بين جوهرتن اف دعوتا جو خدان اجمرا دشيني كو ام دوي مبستا ويا هري چيتر دبن جبو چ خدان واتش اجمرا دشيني جبر جو خدان باوا وك جو مگون شوانك قنجا خدان دخوازي زاروكين وي دشاهيه دجيانا خضر باز بكن خدان دعوت اشترى دشيني قلت مبستا ويا هري چيتر دشخورا بستيني دجيانا تدبي تبي بيروز ببي وتغيري خوجي بي بيروز بكي ما بس خدان وجو بولس دبيجي يا هري يا قنج ما بس ويا قنج فيانا خدان يا قنج ويا جو تتير دكي براستي هجر تدما بس خدان دبي تقصد خدان دبي تتير ببيجي خداي تتير بكي خدا ناهي لي قوت تي دنياي بي خدا ناهي لي قوت تي خوشيا دنياي بي خدای تتیر بکی يجعل تداغري خدای به اللي قلت مكتفي به يعني تبدا خوازية خدا تبيجي بسي منه استشتكي دن ناخوازم مرخك هيا بعربي دبي دايس على عسلك يا عالم انا بإلهي شبعان مر المية اللي بتعطيها عمره ما بتروي العطشان شخاصي هيجانا افقوتني هاني افيانا خديج بوتيا هجر براستي تدم بستا خدي دبي تيج هنجفي دنياي ربيجي تتحلي تيج افا دنياي ربيجي تمن تتيبونا من ناشكيني استي عيسى مسيح او من تيردكي او تيبونا من دشكيني جار خدا بولس دبيجي فيانا خدا جبوتا ما بستا خدان يا هري تشيتر جبوتا قنجة تيردكي وعاد دياد بيجيت بمقبوله قبول بكي يترازي بكي جبوتا رازي تبي رازي دبي دما تبستيني دما تتيدا جيان بكي تبي رازي ببي واسيان جيا داوود بيجيد بي الجوردا خوازية خدية مرضية رازي كرية الجوردا خوازية خدية شكو برايمن جرك ام همو فكري خوا همو هشي خوا ام بردن سرچه ام تركيز بكن سرچه ام تركيز بكن سر اما چاوا قریبن ما بستا خدان یا هری چیتر دا خوازی خدان یا هری چیتر جیانا خوا تیدا درباز بکن اف دا خوازی ویش بوما هاتیه پیدا کرن دا گو امش خورا بستینن باوی ما گلکی خمگین دو بیدا ما دبینه زاروکین وی دست خودریج ناکن وی ما بستا هانی وی قصدا هانی وی دا خوازی هری قنج شخورا ناستینن ما خدا جبو چه پیدا کریه جبو تیا نجبو تشتکیدن نجبو كسا نجبو وان مروفي نباور مندا يبلي جبو تيا فكري خوا هيزا خوا درفتين خوا تبي تركيز بك السر كنت دا خوازياوي دجيانا خدا تتشي بك تا ما بستاوية هري تشيتر دجيانا خدا تتشي بك دا چه دا تا فياناوي يا قنج ويا مقبول ويا رازي كري دجيانا خدا ببيني خدان وتفا
پیروز بکی ام بهفرش بیا بسکنن و ام دعا بکن خوش برایم هاليلويا ام ساكنين داكو ام دعا بکن بهفر شعب خدا مرینن از باوردكم كو خدان آنها دريا نامي أخرى قوتنك دايتا از باوردكم خدان تشتك قردليتا دا از باوردكم رحي بيروزكو هشت كوتا بريارك يتبستيني آنها بوي برياري دعا بك آنها وي برياري بك دعاك وجو خدا ربيجا وي قراري آنهاش خدا ربيجا تيكا ناف دا السيويدا آلي كاريا رحي بيروز بس بخوازا دات كاري بيب آلي كاريا رحي بيروز وي برياري بداوي بك لقور دنياي نكن لي بلي بنوبونا هشي خوا ورن قهرتن لقور دنياي نكن اف بريارا يكي اكو غرك ام بستينن وبنوبونا هشي خوا ام ورن قهرتن اف بريارا دديا ياكو غرك ام شخورا بستينن ايرو بافي مي هجا بقالي كاري ارحي خوي بيروز قالي ما بكى كو ام كاري بن يا خدان لقور دنياي لقور فكري دنياي ام نكن ام القور دنياي بريارا نستينن ارمان جن من القور دنياي بي لبالي القور تبي يا خدان القور قوتنا تبي القور دا خوازيا تبي كاري نما نلقور دنياي بي للقور قوتنا تبي وام بنوبونا هشي خوا ورن قهرتن ام ورن قهرتن يا خدان لقور قوتنا تا بنقها جياني بيجبوما ام ورن قهرتن لقور قوتنا تا لقور دا خوازيا تا داكو ام قريبن هي خدان دما بس تا هري شي تردا ام جيان بكن ام دوما بس دا شاب بن هي خدان تسباز دكنش برغو دا خوازيا تجبو جيانا ما قلكي هجايا ما بس تجبو جيانا ما قلكي بيروزا هي خدان قلك سباس جبركو يا خدان تا قلك بيروز باهي جبو زاروكين خوا پیدا کرنا ودا خوازيا تا كو زاروكين تا دوي بيروز باهي دا جيان بكن ام ناوي تا بيروز دكن هي خدان قلك سباس هي بافي ما هرتم كو زاروكين تا دهبونا تا تسكنن ودست خوادكن بدعايش تا دعا دكن يا خدان تدا خوازيين ما بجيتي نهي خدان جبركو تجمع حزدكي جبركو تبافي كي هي جاي وتشوفانك قنجي قال لك سباسي خداي ما تزاروكن خا ايرو البرتا وايجو المتا ما شدكن يك بيك واخد يا خدان توان بيروز دكي هر مروفكي كو دا خوازي اوي جتهيا هي خدان قوتوي شفا بكي ام امر ددن بناوي خدان عيسى مسيح قوتوي جوينا خوشيه شفا دكي جوي عادتكو ديجي دا خوازي تيا توي جي آزاد دكي هي خدان بناوي عيسى مسيح تأمر ددي ببيروز باهي جبو هر مروفكي تأمر ددي يا خدان كو هر مروفك جما نتني جيان جبو محبي يبلي تواهي جياني جبو محبي هي خدان ام تواهي جياني براستي بستينن بناوي عيسى مسيح براستي هي خدان اما بس تاتي هري قنج هري تشيتر ام جبو جيانا خو بستينن بناوي عيسى مسيح ام جبو زاروكن خوجي دعادكن كوتا براستي خدان بهلكو او د بيروز باهيه د جيان بكن براستي هي خدان بيشروجا و بيروز بي براستي خدان زاروكن تبن براستي خدان نلقور فكرو بنجهين دنياي مزن ببن لبلي خدان لقور دخوازياتا ولسرقوتناتا مزن و پرورده ببن هي خدان بناوي عيسى مسيح قال لك سباس هي خدان هرتم تدنجي مدو بيسي وتبيكتيني بلا رومت وحرمت جتر به خدان جانها حياة داويا دنياي نعمت خدان عيسى مسيح حسكرنا بافي مي عزمانه
وبشداريا رحي بيروز بما همي يا ربي ودجيانا مدى بدوميني وقال خضان تفد بيجي همين